اے ریفرنڈم اڄ اعلان کر ݙتے نے کہ انشاءاللہ میاں نواز شریف وزیر اعظم بݨݨ ویندا پئے۔ اے الیکشن ساݙے تہاݙے درمیان نی، اے الیکشن قاسم ہنجرا تے امجد چانڈیا فرعونیں دے خلاف لڑدے پئن۔ اور انہیں دا غرور انشاءاللہ 8 فروری کوں خاک اچ ملسی انشاءاللہ۔ یہ دشمن کا جواب تھوڑا اس کا تکبر، کر دیے چھ دھماکے کہہ کر اللہ اکبر۔ میرے بھراوو، بزرگو، تہاݙے سامݨے 40 سال دی خدمت تہاݙے سامݨے ہے۔ ہک منٹ، ہک ݙیہاڑ، ہک سال نہ، 40 سال وعدہ کیتا ہاسے، میݙے بزرگیں وعدہ کیتا ہئی کہ جݙݨ تک انشاءاللہ ساݙے ساہ راہسی، سیاست وچ راہسوں، ایویں عوام دے وچ راہسوں، اور الحمدللہ اللہ دے فضل نال اڄ وی ہنجرا ہاؤس اللہ دے کرم نال کھلے تے ہر ویلے تہاݙی خدمت وچ ہے۔ میرے بھراوو، انشاءاللہ ہک چیز اللہ دے فضل نال تساں سارے گواہ ہیوے، ہنجرا خاندان دی چانڈیا خاندان نال وفاداری تساں گواہ رہوے۔ 2018 دے وچ میاں شہباز شریف صاحب کوں آکھیا کہ ایم پی اے دا کینڈیڈیٹ بݨاؤ ایں حلقے توں۔ ساݙی نظر کݙاہیں نہیں ڳئی۔ اساں چاچے اظہر خان چانڈیے کوں سݙ کے، بلکہ ونڄ کے اوندے گھر، بیمار ہئی، بسترے تے ہئی، فالج اچ ہئی۔ ہنجرا خاندان دے سارے بزرگ میں سمیت اساں ونڄ کے ٹکٹ اوندے ہتھ اچ ݙتی ہئی۔ ایں وسیب دیاں محبتاں ہن، چانڈیا خاندان دیاں محبتاں ہن۔ اساں ٹر کے ایم پی اے دی ٹکٹ ݙتی اور اللہ دے فضل نال اللہ نے کامیاب کیتا ہے۔ ہݨ ایں الیکشن تے تساں سارے گواہ رہوے۔ میکوں اتنے آفراں آیاں، سارے کینڈیڈیٹ، میں ایں ویلے دی قسم چا کے آہداں، سارے کینڈیڈیٹ میݙو بندے بھیڄے۔ کوئی میݙے واسطے حرام دے 5 کروڑ چاتی ودا ہئی، کوئی میݙے واسطے حرام دے 10 کروڑ چاتی ودا ہئی، لیکن ہک ڳالھ ذہن وچ رکھو، قاسم ہنجرا سارے پیسے کوں ٹھوکر مار کے ول چانڈیا خاندان کوں ایم پی اے دا کینڈیڈیٹ بݨائے۔ آیا، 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 ملک ملک مولوی، سردار حال چال ہے۔ اساں ݙس سڳدے سے، سارے کوں پیغام ہے کہ ہنجرا خاندان وکݨ والا خاندان نی، اے محبت تے خلوص نال خدمت کرݨ والا خاندان ہے۔ میرے بھراوو، اڄ 8 فروری۔